پاک افغان بارڈر ءِ سرا گوستگیں شپ ءَ برجاہیں کش ءُ چیل ءَ پد پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ جنگ بندی ءِ جار جتگ۔ دوئیں نیمگ ءَ چہ جنگ دارگ بوتگ ءُ سیمسری دمگ ءَ تناؤ ءَ کمی آہگی۔ بنشون ءِ ردا ذرائع گوستگیں شپ ءَ افغانستان ءِ نیمگ ءَ چہ چمن ءِ تسدت ناکہ ءِ سرا بلا اشتعال تیرگواری کتگ۔ پاکستانی فورسز ءَ پسئی تیرگواری کتگ۔ سبی ءِ دمگ ہرنائی پھاٹک ءِ نزیک زوردار تراکی بوتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ انت کہ تراک ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ ویل ءَ پد سیکیورٹی فورسز ءَ دمگ گیرہ ءَ زرتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ نور علی جکرانی ءَ گوں ہمراہ ہوار سلاہ چگل دئیگ ءُ مین اسٹریم ءَ ہوار بوگ ءَ وش اتک کتگ ءُ گوشتگ کہ سلاہ دور دئیوکی ایمنی ءِ سفر ءَ بندات کتگ۔ اے گپ ءِ ثبوت انت کہ ریاست ءَ گپ ءُ تران ءِ راہ ءَ در بند نہ کتگ انت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ جسٹس محمد کامران ءَ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ مقرر کنگ ءِ منظوری داتگ۔ نوٹیفکیشن ءِ ردا صدر پاکستان ءَ ایشی ءِ منظوری داتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءِ نیمگ ءَ چہ جسٹس میاں گل حسن ءُ اورنگزیب ءِ بطور جج سپریم کورٹ تقرری منظور ہم داتگ۔ خیبر پختونخوا ءَ سیکیورٹی فورسز ءِ دو کاروائیانی تہا بھارتی پراکسی فتنۃ الخوارج ءِ نو ناشرکار جنگ بوتگ۔ انٹر سروس پبلک ریلیشن، ISPR ءِ ردا سیکیورٹی فورسز ءَ ضلع ڈانک ءَ چیری ہال ءِ سرا آپریشن کتگ۔ ڈانک ءَ دوئیں نیمگ ءَ تیرگواری ءَ چہ ہفت خوارج جنگ بوتگ۔ ISPR ءِ ردا سیکیورٹی فورسز ءَ خوارج ءِ بنجل نشانگ جوڑ کتگ۔ جیکب آباد ءَ تھانہ سول لائن ءِ سیمسر ءَ شکارپور ناکہ ءِ نزیک ءَ آروسی مراگش ءِ نیام ءَ تیرگواری، مزمل ابڑو نامیں ورناہے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپی ئیں ورنا گوں نگیگیں جاور ءَ لاڑکانہ ءَ برگ بوتگ۔ پولیس ویل ءِ پٹ ءُ پول کنگ ءَ انت۔ PTI ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ ISPR press conference ءَ دلپروش بوتگ۔ بانی PTI ءِ بشرا بی بی جیل ءَ انت، اگاں آہاں گوں گند ءُ نند ءِ اجازت دئیگ بہ بیت، جاور گہتری ءِ نیمگ ءَ شت کناں۔ اگاں ریاستی ادارہ ءُ سیاسی مردم یک دومی ءَ ذہنی مریض بگوشاں یا خطرہ سرپد بہ بنت، گڑا باز افسوسناکیں گپے۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ فوج ءِ سرا ما ہم تنقید کتگ، بلے ہچبر ریڈ لائن کراس نہ کتگ۔ سوشل میڈیا ءِ سرا درست PTI ءِ مرضی ءَ بوگا ہاں۔ PTI ءِ مردم طالبان ءَ بھتہ دیاں۔ بانی PTI ءِ گوہر ءَ گوں انڈین میڈیا ءَ گوں گپ ءُ تران کتگ۔ میجر شبیر شریف نشانگ حیدر 54می یوم شہادت مرچی برجم دارگ بوتگ۔ تیوگیں راج میجر شبیر شریف شہید سلام عقیدت پیش کنگا ایں۔ میجر شبیر شریف ءَ 28 اپریل 1943 ءَ ضلع گجرات ءِ کوچگ ءَ ودی بوتگ۔ اپریل 1964 ءَ پاک فوج ءِ کمیشن زرتگ۔ وتی سروس ءِ نیام ءَ آئی ءَ شریں کار پیش داشتگ۔ چمن ءَ دمگی انتظامیہ ءِ ابتدائی ہال ءِ ردا افغانستان ءِ نیمگ ءَ چہ تصدیق ناکہ ءِ سرا تیرگواری ءَ چہ پد چمن سیمسر ءِ سرا جاور ہال ہراب بوتگاں۔ باب دوستی ءِ نزیک ءَ پاکستانی فورسز ءُ افغان طالبان ءِ نیام ءَ تیرگواری ءُ گولہ باری برجاہ۔ ضلع صحت افسر ڈاکٹر نوید بادینی ءِ ردا چمن اسپتال ءَ ایمرجنسی نافذ کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ ہاسیں کڈنی ءِ سرا PDMA Balochistan ءَ سمری جھڑپ ءِ پد، بلوچستان ءَ سیمسری جھڑپ ءِ پد پنچ ایمبولینس ءُ ریسکیو عملہ چمن ءَ روانہ کنگ بوتگ۔ صوبائی وزیر جان سلامتی بلوچستان بخت محمد کاکڑ ءِ ہدایت ءِ سرا پاک افغان بارڈر ءَ کش ءُ چیل ءِ جاوراں منظر ءِ ضلع چمن ءُ کوئٹہ ءَ ایمرجنسی نافذ کنگ بوتگ۔ محکمہ صحت ءِ ردا دراہیں سرکاری اسپتال ءُ طبی مراکز ءَ ہائی الرٹ کنگ بوتگ، دانکہ ہرچ اشتاپی ءِ جاور ءَ زوت طبی کمک دیگ بہ بیت۔ خضدار تحصیل خرک M8 بھلونک جروار ءِ دمگا ڈیزل بردار کوچ ءَ موٹر سائیکل سوار دو برات لپاشتگ۔ چرشی آسر ءَ نعمت اللہ ساسولی نامیں مردمے ہما دمان ءَ بیران بوتگ، چوشکہ دومی برات سک ٹپی۔ ڈیرہ بگٹی ءِ دمگ سوئی ءَ وڈیرہ نور علی جکرانی ءَ وتی 10 ءَ چہ گیش ہمراہاں گوں سلاہ چگل داتگ ءُ مین سٹریم بوگ ءِ جار جتگ۔ اے درگت ءَ سوئی ءَ برجم بوتگیں مراگش ءَ تران کنان ءَ نور علی جکرانی ءُ آئی ءِ ہمراہاں پاکستان ءُ پاکستان ءِ راجی بیرک ءَ گوں وفاداری ءِ عہد کتگ۔ الیکشن ٹریبونل بلوچستان ءِ فرمان ءَ پد الیکشن کمیشن آف پاکستان ءَ قومی اسمبلی ءِ حلقہ این اے 251 ءَ چہ سوبمند امیدوار سید سمیع اللہ ءِ سوبمندی ءِ نوٹیفکیشن ڈی نوٹیفائی کتگ۔ ٹریبونل ءِ فیصلہ ءِ ردا حلقہ ءِ 22 پولنگ اسٹیشنانی سرا دوبر پولنگ کنائینگ ءِ شیڈیول شنگ کتگ۔ کراچی ءِ دمگ میمن گوٹ ءَ تیرگواری ءَ چہ یک مردمے بیران، پولیس ءِ ردا ملیر میمن گوٹ فاطمہ ہوٹل ءِ نزیک ءَ اے ویل پیش اتکگ۔ بیران بوتگیں مردم ءِ لاش جناح ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر محسن نقوی ءَ گوں اداروکی امریکی سفیر نیٹیلی بیگر ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ درقانونی امیگریشن ءِ گرودار، منشیات ءِ ہلاس کنگ ءُ سیکیورٹی ءِ پڑ ءَ کمک ءَ گیش کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ امریکی سفیر ءَ پاکستان ءَ ناشرکاری ءِ گرودار، درقانونی امیگریشن ءِ گرودار کنگ ءِ ہاترا تکنیکی کمک دئیگ ءِ پیشکش کتگ۔